بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ایچ ڈی ٹی وی دا مقبول پروگرام تھل رنگ گھن کے ہوا دے دوش تے آواز دی لہراں دے سنگ سنگ تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کرے۔ سامعین تے ناظرین، جیویں جو تساں ڄاݨدے ہو، ساݙے تھل رنگ the format Saraiki زبان و ادب ہے۔ اساں ایندے وچ تھل دے مہاندرے شاعر، دانشور، جڳ سیاݨے اور فنون لطیفہ توں جڑے ہوئے سارے دوستاں کوں دعوت ݙیندے ہیں۔ تے اڄ ساݙے کول جیڑھی مہان ہستی، ساݙے تھل دی پہچاݨ، ساݙی وسوں دا ہک خوبصورت حوالہ تشریف فرما ہن، محتاج تعارف ہستی کائنی، پرے پرے تائیں سرائیکی زبان و ادب نال تعلق رکھݨ والے سارے لوگ انہاں کوں ڄاݨدن۔ میری مراد ہے سید قمبر علی شاہ نقوی سئیں توں۔ اڄ او ساݙے تھل رنگ دے مہمان ہن تے اساں انہاں کوں اپݨے اسٹوڈیو وچ welcome آہدے ہیں، لکھ بسم اللہ آہدے ہیں۔ سائیں بسم اللہ۔ ساݙی آواز تے ساݙی تصویر تہاݙے تک پہنچاوݨ دی معاونت فرمیندے پئن ساݙے ٹیکنیکل ایکسپرٹ تے پروڈیوسر سائیں میاں عبدالرحمن فریدی سائیں، اساں انہاں دے تھورائت ہیں۔ جناب قبلہ قمبر نقوی صاحب۔ جی سر جی۔ اوویں تاں ہر کوئی تہاکوں ڄاݨدے۔ جی بسم اللہ۔ لیکن جیڑھا سوشل میڈیا دے نال جڑا ہویا نوجوان اڄ ٻیٹھے، جیندا ادب نال دور دور دا واسطہ کائنی۔ جی۔ اوندے ڄاݨݨ سانگے اساں تہاݙی زبانی تعارف پچھسوں کہ تہاݙا ناں کیا ہے، تہاݙا خاندانی پس منظر کیا ہے، تہاݙا ڄم پل کتھوں دا ہے، تہاݙے ٻال ٻلوڑے کتنے ہن، کیا کریندن، تہاݙی تعلیم کیا ہے اور تساں ادب نال وابستہ کݙاں کولوں؟ بسم اللہ۔ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ راج صاحب، گزارش اے ہے، میݙا ناں محمد حسین، بابے ہوݨی جیڑھا ناں رکھا ہئی۔ جی۔ تے ادبی تعارف قمبر نقوی دے حوالے نال تھئے۔ ڄم پل وڑے گشکوری، وستی وڑا گشکوری ہے سئیں۔ جی۔ تے تعلیم کوئی میٹرک تک کر سنڳے ہاسے، او وی غربت دے سانگے ولا چھوڑ کے تے محنت مزدوری والے پاسے۔ روزی روٹی والے۔ جی ہاں۔ روزی روٹی دی تلاش دے وچ ادھوری رہ ڳئی سی۔ صحیح۔ تے استاد ساݙا ایں ادب دے وچ سائیں واصف قریشی صاحب ہوݨی ہن۔ ماشاءاللہ۔ استاد الشعراء۔ انہاں دی شفقت تے انہاں دی مہربانی، صحبت نصیب رہی ہے ساکوں نسیم لیہ صاحب دی، ماشاءاللہ۔ ڈاکٹر خیال صاحب دی، ماشاءاللہ۔ شعیب جاذب صاحب دی، ماشاءاللہ۔ ارمان اپݨا غافل کرنالی صاحب دی۔ جی، جی۔ اے ڈھیر سارے بزرگاں دیاں محفلاں دے وچ ٻہہ اٹھی کے اساں کجھ ایویں بانوڑے پوندے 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 ایں حالت، ایں وقت تک۔ اچھا، تہاݙا ڄم پل وڑا گشکوری؟ جی، وڑا گشکوری سی، وڑا گشکوری۔ اچھا۔ جی سر۔ پرائمری وی اتھاؤں دا ہے؟ جی، جی، بالکل۔ ٹھیک ہے، ڄم پل۔ قدیمی بزرگاں دی رہائش۔ بزرگاں دی رہائش۔ ہاں، کوئی 300 سال دے قریب اتھاؤں۔ اچھا، اتھاں پورا خاندان؟ جی ہاں، جی، بالکل۔ وڑے گشکوری۔ کافی عرصے توں آباد ہے؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، سادات نقوی؟ جی، باکھری النقوی۔ باکھری۔ جی، باکھری النقوی۔ ماشاءاللہ۔ اچھا، تہاݙے چوکھے ٻال ٻلوڑے ہن؟ اللہ دی مہربانی ہے سر، میں 86، 87 شادی کیتی ہے۔ اچھا۔ اپݨے خاندان دے وچ، ماشاءاللہ۔ اپݨی کزن ہے۔ ماشاءاللہ۔ تے ݙو بیٹیاں، پنج بیٹے ہن۔ ماشاءاللہ۔ جی، بسم اللہ۔ کیا کریندن؟ پڑھدے؟ محنت مزدوری یار، تعلیم تاں تھوڑیاں سی، کوئی مڈل تک، اپݨے کاروبار۔ میٹرک تک، جی ہاں، جی ہاں، کوئی ہک بیٹا اپݨا کم کریندا ودے، ہک ݙو مزدوری کریندے ودن، کوئی ہک ادھا پڑھدے ودن۔ صحیح، مزدوری کر، مزدوری کر، جی ہاں، بالکل۔ آ ڳئن۔ ہاں، ہاں۔ اور اے تاں سنت نبوی ہے۔ جی، جی۔ اور مولا علی علیہ الصلوٰۃ والسلام وی اپݨی زندگی اچ مزدور ہووݨ تے فخر کیتے۔ ہاں، انشاءاللہ۔ بلکہ واقعات ہی ملدے یہودیاں دے قبرستان، اپݨا، انہاں دے باغ اچ ہی ونڄ کے مزدوری کریندے ہن، پاݨی لیندے ہن۔ جی، جی۔ تاں اے وݙی ڳالھ ہے۔ اچھا، اے تساں جیویں فرمائے جی، جی۔ کہ اے تہاݙا اونویں تاں ہوندے خاندانی طور تے یا شروع کولوں شوق ہوندے، تہاݙے خاندان وچ پہلے وی کوئی شاعر ادیب گزرے؟ نہ، کوئی نہ سئیں۔ اچھا۔ البتہ بابے ہوݨی کوں شوق ہا، اچھا، کتب بینی دا۔ کتب بینی۔ تاریخ دیاں کتاباں جتنیاں اسلامی تاریخ دیاں کتاباں ہن، ٹھیک ہے۔ انہاں مکمل تقریباً نہیں تاں اکثر او انہاں دی ڈھیر ساری لائبریری کوں میں پڑھے، میں وی بعد اضافہ تہاݙے بابے سئیں ہوݨاں دا پورا ناں؟ سید غلام قاسم ابن امیر حسین شاہ۔ جی۔ بڑی مہربانی سئیں۔ جی، بسم اللہ۔ وت اے او تہاݙا مقصد ہے کہ بھئی آہدن نا جینز توں ہک ہاں، ہاں، بالکل، بالکل۔ سارے خاندان وچ ٻہوں پچھاں دے اتے۔ جی، سید گامو شاہ واصف شاہ صاحب۔ اچھا، اچھا، اچھا۔ او سارے بزرگ۔ سید گامو شاہ واصف دا وݙا ناں ہے، جی۔ سرائیکی ادب وچ۔ جی، بالکل۔ اور اے حوالہ ہے، ماشاءاللہ۔ تے اچھا، اے تساں مقصد ہے کہ بھئی میٹرک توں بعد اتھاں سائیں واصف سائیں کن آئے یا کیویں تساں ایں پاسے لکھݨ شروع کیتا، کݙاں کنوں؟ اے شوق میکوں چھوٹے لا دا ہا، میں سکول پڑھدا ہم، غالباً پنجویں چھیویں ویلے میکوں ݙوہڑے سݨݨ دا یا ݙوہڑے لکھݨ دا شوق ہا۔ شوق ہا۔ جی، جی۔ مشاعرے وچ ونڄݨ دا۔ مشاعرے وچ ونڄݨ دا۔ ٹھیک ہے۔ تے بعد وچ 1980 دے وچ میں تقریباً، بلکہ 79 دے وچ میں شعر ایویں لکھدا وی پہلے توں ہامی اور کٹھے کیتی پیا ہامی۔ میݙا ہک دوست ہے نذیر عنبر صاحب۔ ہاں، نذیر عنبر۔ او میکوں نال لا کے استاد واصف صاحب کول، للی لال روڈ تے انہاں دی دکان ہوندی ہے۔ جی، جی، بالکل۔ اتھاں گھن آئے۔ تے ول انہاں کوں میں اپݨی پہلی نظم رشوت اچھا، اچھا۔ سݨوائی۔ اچھا۔ نسیم صاحب وی ٻیٹھے ہن۔ واہ، واہ۔ تے انہاں بڑی میکوں داد ݙتی۔ تے انہاں میکوں آکھا کہ اتھاں توں روز آیا کر، ساکوں کلام وی سݨوایا کر، ہاں۔ تے چاہ پلوائی کر، کݙاہیں کݙاہیں اساں وی تیکوں پلویسوں۔ پیتی وی کر۔ جی۔ ٹھیک ہے۔ تے بابا سارا اتھاں آوݨ ونڄݨ، او ساݙے کیتے او ہک درسگاہ ہئی، اکیڈمی دی صورت وچ۔ اساں ڈیلی واجباً اتھاں ویندے ہاسے۔ تے میرے خیال وت نادر قیصراݨی وی آندے ہن۔ جی، نادر سرائیکی سنگت۔ انہاں نے سنگت بݨائی۔ جی ہاں، جی ہاں، نادر سرائیکی سنگت انہاں بݨائی سی۔ اوندے وچ شروع کنوں جڑ ڳئے ہوئے تساں۔ بالکل، میکوں انہاں ایویں نائب صدر دا، یعنی نائب صدر امان اللہ کاظم ہن، نائب صدر دوم۔ اچھا، نائب صدر۔ انہاں میکوں سلیکٹ کیتا سی۔ ٹھیک ہے۔ تے او 1980 توں غالباً اوندی ابتدا تھیندی ہے نادر سرائیکی سنگت دی، 1995 تک۔ او بڑا سفر کیتا ہے انہاں، 15 سال مسلسل انہاں محنت کیتی ہے۔ اچھا، او نشست تھیندی ہے؟ جی، ماہانہ۔ ہر 12 تاریخ؟ ہر 12 تاریخ کوں۔ ہر 12۔ اسٹیشن دے سامݨے ہک ہوٹل دے صابر ہوٹل گراؤنڈ، جیڑھا ہے۔ صابر ہوٹل، جی، اچھا، اچھا۔ بالکل، اتھاں۔ مشہور ہے۔ جی۔ اور اوں ویلے تہاکوں یاد ہے کہ کیڑھے کیڑھے تہاݙے لوگ عہدیدار ہن یا تہاݙے نال شاعر ہن یا ادیب ہن؟ جی ہاں، اے صدر ہن ساݙے استاد واصف قریشی صاحب ہوݨی۔ اچھا، اچھا۔ بانی بحیثیت نادر قیصراݨی صاحب ہوݨی ہن، نائب صدر سردار امان اللہ خان کاظم ہن۔ کاظم۔ جنرل سیکرٹری ہن نسیم الیہ صاحب ہوݨی۔ اچھا، ماشاءاللہ۔ اے انہاں کول اے عہدہ تاحیات رہ ڳیا۔ ٹھیک ہے۔ تے ول ساݙے او گلزار محبوب صاحب ہوݨی ہن۔ او سیکرٹری نشر و اشاعت وی ہن تے او اسٹیج سیکرٹری وی ہن۔ صحیح ہے۔ تے ڈھیر سارے ٻئے عہدیدار، عنبر صاحب، فرقہ سوکڑی ہوݨی آ ویندے ہن، اے سارے منظور بھٹہ صاحب۔ اچھا، منظور بھٹہ صاحب تھی ڳئے، شاکر کاشف تھی ڳئے۔ شاکر کاشف، مظہر یاسر صاحب ہوݨی۔ اچھا، اے بعد دے وچ شمولیت انہاں کیتی تے کافی عرصہ اے ساتھ رہے۔ اچھا، اچھا۔ جی۔ تے تہاکوں ابتدائی جیڑھی تساں نظم سݨوائی، جی ہاں۔ انہاں چوں کچھ شعر یاد ہے؟ ہاں، رشوت دی میں تہاکوں عرض کریندا پیا ہاں، جی، جی۔ میں او نظم آ کے پڑھی، ہک ݙو ݙوہڑا پڑھیا، ہک ݙو قطعہ پڑھیا، مختلف ٻئے شعر پڑھے۔ اچھا، اچھا۔ تاں انہاں دے وچ انہاں میکوں آکھا کہ ٻچڑا، اے کجھ قابل اصلاح وی ہن، صحیح ہے۔ کجھ ٹھیک وی ہن۔ ہاں، تے بالکل۔ انہاں کوں میں باترتیب وقتاً فوقتاً آ کے سݨویندا ریہم۔ ٹھیک۔ اوندے وچ کجھ چیزاں حذف کرݨیاں پیاں، میں کر ݙتیاں استاد دے آکھا تے۔ صحیح۔ اور کجھ چیزاں اضافہ کیتا ڳیا، بعد وچ میں کریندا ریہم۔ ٹھیک ہے۔ جی ہاں، اوندے وچ ہک میݙا شعر ہا، عظیم مخلص وفا دا پیکر جیکر کݙاہیں نصیب تھیوے۔ واہ واہ۔ عظیم مخلص وفا دا پیکر جیکر کݙاہیں نصیب تھیوے، ملن جے وصفاں وفا دیاں ساریاں تاں ویل زندگی ڳݨا چھوڑاں۔ واہ، کیا بات ہے سائیں۔ ابتدائی اڑان ہی تہاݙی خوبصورت، ہاں، ابتدا، جی، ابتدا دے۔ ابتدا اچ۔ اور اچھا، اوندے بعد نادر سرائیکی سنگت، جی ہاں۔ جیڑھے ویلے اتنی وݙی مقصد انہاں the plate form اور انہاں دے نال اتنے خوبصورت شاعر جڑے ہوئے ہن۔ جی ہاں۔ تاں اوں ویلے تہاکوں یاد ہے کہ لیے دا ادبی ماحول کیا ہا؟ ٻئیاں وی کوئی تنظیماں اتھاں ہن؟ بالکل ہن، اردو دیاں تنظیماں وی ہن۔ اچھا۔ جیندے وچ غافل کرنالی صاحب ہوݨی تے شہباز نقوی صاحب ہوݨی۔ صحیح۔ اور ایویں یوسف شاہ صاحب، اپݨا ڈھیر سارے ٻئے دوست مثلاً ودے۔ اچھا، اچھا۔ نسیم صاحب دا بھتیجا۔ جی، جی۔ صحافی سلیم اختر ندیم صاحب۔ اے میرے خیال ہے بزم بہار نو، اس قسم دی اردو دیاں بزماں ہوندیاں ہن۔ بزم بہار چمن وی آئی۔ ہاں، بزم بہار چمن۔ تاں شعیب جاذب صاحب ہوݨی، اے انہاں دے روح رواں ہن، ڈاکٹر خیال امروہوی صاحب ہوݨی قبلہ۔ تاں اردو دے اے محافل وی ہوندے ہن۔ جی ہاں، جی ہاں۔ اور اے بزرگ دی شفقت اے ہوندی ہے، انہاں کرم نوازی کریندے ہن کہ اے ساݙے سرائیکی دے پروگرام وچ تشریف گھن آندے ہن۔ واہ، واہ۔ تے اپݨے انہاں دے ماہانہ پروگرام وی ہوندے ہن باقاعدگی نال۔ ہاں، پنج مرلہ سکیم۔ جی ہاں، اتھاں ہوندے ہن، خیال صاحب دے بیٹھک تے ہوندے ہن، اتھاں شہر وچ ہوندے ہن۔ ساݙے بزرگ وی میاں فقیر میاں الہی بخش سرائی صاحب۔ جی ہاں۔ او وی انہاں کنے سارے جتنے دوستاں دا تساں ذکر کیتے۔ سرائی صاحب ہوݨی دا ادب تے بہت بڑا استھان ہے۔ جی ہاں، اے آندے ہن اتھاں۔ جی ہاں، جی۔ نسیم لیہ تھی ڳئے، باسط قریشی صاحب تھی ڳئے۔ بالکل، بالکل۔ نادر قیصرانی صاحب، سارے لوگ۔ او ہک ٻہوں وݙا خوبصورت ماحول ہوندا۔ ہاں، بالکل۔ تے ماشاءاللہ تساں اوں قبیل دے لوگ ہیوے، ساکوں اڄ انتہائی خوشی پئی تھیندی ہے۔ سائیں، بسم اللہ۔ تے قادر الکلام ہیوے اور قادر الکلام شعراء دے تساں زیر سایہ تساں اپݨا سفر کیتا ادبی۔ جی، جی۔ تے اچھا، اوندے بعد تساں کوئی اپݨیاں مجموعے وی شائع کرائے؟ جی، الحمدللہ، میں سر پہلا مجموعہ میرا چھپا ہے 2019 دے وچ۔ اچھا، اچھا۔ اوندا میں ناں رکھا ہا اڄاں کجھ دیر باقی۔ اڄاں کجھ دیر باقی۔ جی، جی۔ اے ہے سر، اے پہلا مجموعہ ہے۔ اے سامعین کوں ݙکھاؤں چا؟ ݙکھاؤ، ݙکھاؤ سر۔ سامعین تے ناظرین، پہلا مجموعہ قمبر نقوی صاحب دا، جی۔ اڄاں کجھ دیر باقی ہے۔ باقی ہے۔ کلام ہے۔ جی، جی۔ اور اے 2019 چھپے۔ 19 چھپے۔ ہاں۔ تے ݙوجھا مجموعہ تہاݙا؟ معراج عقیدت۔ معراج عقیدت۔ ہاں۔ اے یعنی حمد، نعت، منقبت، حمد، نعت، منقبت، مرثیہ۔ تے ماشاءاللہ مرثیہ تے۔ جی۔ خوبصورت شاعری، خوبصورت ٹائٹل۔ جی، بالکل۔ کیا بات ہے، ساکوں فخر ہے سائیں۔ جی، اچھا۔ جی۔ تریجھا مجموعہ ہے سائیں اردو دے وچ، دشت میں بکھرا ہے لہو، اے مرثیہ ہے۔ جی ہاں۔ تریجھا انہاں دا اردو دے وچ، کیونکہ اردو سرائیکی اچ ݙوہیں اچ قادر الکلام شاعر ہیں۔ جی، بسم اللہ۔ اور دشت میں بکھرا لہو، بکھرا ہے لہو۔ اے تقریباً منقبت، سلام اور مرثیاں دے اتے منقبت، جی، جی، منقبت، امام عالی مقام، شہدائے کربلا کوں خراج عقیدت۔ ایندے اتے ماشاءاللہ سائیں ساکوں ہݨ فخر ہے۔ چوتھا میرا آندا پئے۔ زیر ترتیب ہے۔ جی، جی، بالکل آوݨ والا ہے۔ انشاءاللہ ربیع الاول اچ اوندی تقریب ہوسی۔ اچھا۔ توقیر حرم، نعت ہے سرکار دی، سرکار رسالت مآب تے نعت دا مجموعہ۔ کیڑھے ناں توں؟ توقیر حرم۔ توقیر حرم۔ ہاں، بالکل۔ ماشاءاللہ، بہت مکمل ہے۔ ہاں، آخری مراحل۔ خوبصورت ناں ہے۔ توقیر حرم۔ ساکوں تانگھ ہے سائیں، انشاءاللہ ضرور آسی۔ ہاں۔ اور ماشاءاللہ، اور ݙیکھو سائیں، تہاݙا ہک پندھ ہے، بڑا فخر ہے۔ تھل دا ہک حوالہ ہیوے تساں۔ ہاں، انشاءاللہ۔ ساݙے وسیب دا ہک حوالہ ہیوے۔ اچھا، اے ݙسو، تساں لیے توں ٻاہر، تھل توں ٻاہر کہیں مشاعریاں اچ شرکت کیتی ہے، کہیں ٻئے شہراں اچ؟ بے پناہ شہراں اچ شرکت کیتی ہے۔ اچھا، مثلاً؟ مثلاً ملتان، وہاڑی، گوجرانوالے، سیالکوٹ، ننکانہ صاحب، ٹھیک ہے۔ اسلام آباد، پنڈی، ماشاءاللہ۔ بکھر، کروڑ۔ اے کوئی ایسا مقام نہیں جتھاں، تونسہ شریف تک کئی دفعہ اے پروگرام پڑھے سے۔ اچھا، اچھا۔ جی۔ اچھا، لیے دے وچ تہاݙی بزم دے یا لیے دے ٻئے کوئی کل پاکستان مشاعرہ، کوئی سرائیکی دا کوئی وݙا اکٹھ یاد ہووے تہاکوں؟ میں خود آپ میزبان ہمی۔ اچھا۔ ہاں، ہاں، شوگر مل دا جیڑھا مشاعرہ مشہور ہے، ابھے گیٹ تے اتے، جی، جی۔ شوگر مل دے ابھے گیٹ دے اتے۔ ہاں۔ جیڑھا 14 توں 15 سال سالانہ آل پاکستان، کل پاکستان سرائیکی مشاعرہ، واہ واہ۔ جیندے وچ ملک دے وݙے وݙے ناں، اچھا۔ یعنی اقبال سوکڑی صاحب ہوݨی، مہجور بخاری صاحب ہوݨی، واہ واہ۔ جانباز جتوئی صاحب ہوݨی، صحیح ہے۔ مہیوال منگڑوٹھوی صاحب ہوݨی، وݙے وݙے۔ پرواز قصراݨی، کیا بات۔ سیف القصراݨی، شفقت بزدار صاحب قبلہ۔ ماشاءاللہ۔ اے سارے اپر دے جتنے وݙے ناں ہن بزرگ، او سارے شاعر آ کے پڑھدے رہے۔ واہ۔ 14 سال جو مسلسل کل پاکستان مشاعرہ میں ابھے گیٹ تے کرائے، اوندے وچ میݙے نال مہربانی کریندے ہن جناب نذیر عنبر صاحب، واہ۔ منظور بھٹہ صاحب، دیگر دوست۔ ہاں۔ تاں ہک مثالی پروگرام ہوندا، لیے دے وچ ادب دے وچ جان پیدا کیتی ڳئی اساں۔ بالکل، بالکل۔ شمالی گیٹ، ابھے گیٹ اور تاریخ ادب لیہ دا۔ جی، جی۔ اے ٻہوں وݙا اوندے چ کنٹریبیوشن ہے تہاݙا۔ ہاں، انشاءاللہ۔ کہ تساں جیڑھا کل پاکستان مشاعرے اور شوگر مل دا مشاعرہ مشہور ہوندا۔ بالکل۔ لوگ ساکوں آہدے ہن۔ ہاں، ہاں، انتظار چ رہندے ہن۔ شوگر مل تے سالانہ مشاعرہ ہے۔ جی۔ اور او محمد حسین کمبر سئیں تساں انجام ݙیندے آوے ہو، ادب دی آبیاری کریندے رہ ڳئے ہو۔ ہاں جی۔ ساکوں فخر ہے۔ تے اے مسلسل تساں 14، 15 سال۔ جی، جی، سن 1980 کولوں گھن کے نا سن۔ واہ۔ تاں 95 تک، 1995 تک مسلسل اساں متواتر اے پروگرام میں کروایا۔ اور اوندے وچ پرے پرے توں لوگ شرکت کریندے ہن اور ہک ٻہوں وݙا میلے دا سامان ہو۔ ایندی کوئی شک نہیں سی۔ جیڑھا روڈ کروڑ والے پاسے ویندا پئے یا عیدگاہ والے پاسے یا اڈے والے پاسے، اے روڈ جام تھی ویندے ہن۔ جام تھی۔ پر اتھوں ٹرانسپورٹ نہیں گزر سڳدی۔ ہاں، ہاں۔ 8 وڄے توں گھن کے سویر دے 4 وڄے تک، اذان تک اساݙے پروگرام مسلسل تے تھی ویندے۔ وݙی محنت ہے سئیں، وݙا پندھ ہے سئیں۔ انشاءاللہ۔ اساں جناب دے اے پندھ کوں، تہاݙی محنت کوں اساں قبول کریندے ہیں اور ایکوں سلام پیش کریندے ہیں۔ جی، جی۔ تے اچھا، تے ہݨ ساݙے سامعین تے ناظرین جیڑھے ساݙے پروگرام ݙیہدے پئن، اور تساں اے ݙسو کہ اڄ کل کوئی جیڑھی تنظیم ہووے جیندے نال تہاݙی جڑت ہووے، کوئی ہے تنظیم ہووے؟ جی ہاں، بزم فروغ ادب و ثقافت۔ اچھا، اچھا۔ لیہ، میں انہاں نال منسلک ہاں سئیں۔ ٹھیک ہے۔ نادر سرائیکی سنگت توں بعد میں اپݨی سنگت دا اہتمام کیتا ہا۔ اچھا، لجپال ادبی سنگت لیہ۔ میکوں یاد ہے۔ جی، جی۔ او 5، 7 سال تاں اساں چل سڳے ہاسے۔ صحیح ہے۔ بعد دوست ایویں بکھردے بکھردے بکھر ڳئے۔ جی، جی۔ تے میں وی جیڑھا کوئی سلسلہ ہوندا ہا ایران، عراق، شام تک میں گروپ گھن ویندا ہم اپݨے زیارات دے سلسلے۔ ٹھیک ہے۔ تے ایں طریقے نال میں ٹائم ٹیبل اڳاں پچھاں جو تھیا، پچھوں دوستاں سستی کیتی، بعد او سلسلہ بزم دا منقطع جیہا تھی ڳیا، بکھر ڳیو سے۔ 5، 7 سال اساں اوکوں چلایا، لجپال ادبی سنگت۔ ادبی سنگت۔ جی، جی۔ اچھا، ہݨ اڄ کل میں اے بزم فروغ ادب و ثقافت لیہ، جیندے چیئرمین ہن جناب سلیم اختر جونی صاحب۔ جی، جی، وݙا ناں ہے سئیں سلیم جونی صاحب۔ انہاں دے کولوں بحیثیت دوستاں کوں جوڑی کھڑن اور جوڑی راہندن۔ ہاں۔ محبتاں تے ہک امین ہن۔ اور انہاں دے نال یاسین بھٹی صاحب ہن، جی ہاں۔ جیڑھے بڑے اہتمام نال نشستاں دا اور پروگراماں دا اہتمام کریندن۔ جی، جی۔ انتظامیہ کمیٹی دے چیئرمین ہن۔ ہاں۔ ایویں اوندے چ تنویر نجف صاحب ہن، ہاں۔ صابر جاذب صاحب ہن۔ جی، بالکل۔ اور عارف گیلانی صاحب ہن۔ جی، جی۔ اور وݙے وݙے اچھے اچھے ناں ہن اوندے وچ۔ میں وی انہاں دا، تہاݙا اے بزم دا حصہ ہاں۔ جی، بالکل۔ تے ڈاکٹر گل عباس اعوان صاحب ہن۔ جی، ہاں جی۔ خادم کھوکھر صاحب۔ مقصد آکھݨ دا ہے کہ بھئی ساݙے فعال جیڑھے فعال کم کریندے پئے ہن، ادیب، شاعر ادب دی خدمت کریندے پئے ہن۔ او ایں پلیٹ فارم تے ہن۔ اور آئے ݙوجھے ݙینہہ کوئی ادبی نشست، کوئی نہ کوئی مشاعرہ، کوئی موسیقی، ثقافتی، اے تھیندا رہے۔ جی، بالکل کریندا۔ اور میں سمجھدا کہ اے اڄ کل دے اے فرسٹریشن دے دور وچ، اے افراتفری دے دور وچ، اے ہک بڑی نعمت ہے۔ غنیمت ہے۔ جی، بڑی۔ کہ اے جوڑی راہندن اور مل ٻیٹھے راہندن۔ تے اچھا، ایندے علاوہ تہاکوں اپݨی محنت دا صلہ، کوئی ایوارڈ، اسناد؟ جی، الحمدللہ۔ ایوارڈ سائیں ترے درجن دے قریب ہن سئیں۔ اچھا، ماشاءاللہ۔ مثلاً ملتان توں، وہاڑی توں، جی، جی۔ جھنگ توں، گوجرانوالے توں، لاہور توں سئیں۔ ننکانہ صاحب توں۔ اچھا۔ ایویں بکھر توں، پنڈی توں، اسلام آباد توں، ترائے درجن دے قریب، ترائے گولڈ میڈل ہن۔ واہ واہ۔ اسناد ہن، ایوارڈ ہن سئیں۔ جی جی۔ جی جی، گولڈ میڈل۔ Gold medal. جی، ݙکھاؤ۔ ناظرین کوں ݙکھاؤں چا۔ جی جی۔ سائیں قمبر نقوی صاحب کوں اے گولڈ میڈل جی جی۔ ملیا۔ اے کار خیر۔ ہاں ہاں، گوجرانوالہ۔ گوجرانوالے توں۔ جی۔ فخر ہے سائیں سارے واسطے۔ ماشاءاللہ سائیں۔ اے وی گوجرانوالہ ہے۔ اور تمغہ ادب دے ناں تے۔ جی جی۔ گولڈ میڈل ہے سائیں۔ سامعین تے ناظرین، اے وی گوجرانوالہ تے ہک ٻہوں وݙے کٹھ اچ، جی انہاں کوں ادب دے ہک ٻہوں وݙے پروگرام اچ انہاں کوں ݙتا ڳیا۔ جی جی۔ اے وی سارے لیہ واسطے وی فخر ہے، سارے وسیب واسطے وی فخر ہے، سارے واسطے وی فخر ہے۔ اچھا، قمبر نقوی سائیں۔ جی، بسم اللہ۔ پروگرام دوست سݨدے پئن۔ جی۔ ساݙے حسینی چوک توں ساݙے پروگرام کوں پسند کریندے پئن، میاں امداد حسین ریخی سرائی صاحب۔ ماشاءاللہ۔ اچھا، ایویں ساݙے بیٹے میاں حماد حسین سرائی، میاں فواد حسین سرائی، میاں غلام اکبر سرائی۔ جی۔ اے وی ساݙے پروگرام کوں پسند کریندے پئن۔ ماشاءاللہ۔ اور ڈاکٹر گل عباس صاحب ݙیہدے ٻیٹھن۔ اساں اتھاں تے پروفیسر ڈاکٹر مزمل صاحب ݙیہدے ٻیٹھن۔ ماشاءاللہ۔ اور یاسین بھٹی صاحب، اے سارے دوست تہاکوں سلام وی ݙیندے پئن۔ وعلیکم السلام، وعلیکم السلام ورحمۃ اللہ۔ تے اچھا، ہݨ دوستاں کوں تانگھ ہے تہاݙے کلام سݨݨ دی۔ اچھا۔ تے ساکوں کوئی کلام شروع کرو۔ میں عرض کراں نا سئیں۔ پہلے کوئی حمدیہ، جی، حمدیہ۔ نعتیہ، نعتیہ، بالکل۔ ہک فرد عرض کراں نا سئیں۔ اصناف۔ جی جی، بسم اللہ۔ بسم اللہ۔ ہک شعر ہے سئیں۔ جی جی۔ احاطہ کون کر سڳدے؟ واہ۔ علی دی پاک ہستی دا۔ بے شک۔ احاطہ کون کر سڳدے علی دی پاک ہستی دا؟ جیندی ہستی حقیقت ہے، جیندا ݙیکھݨ عبادت۔ عبادت ہے، حدیث نبوی ہے۔ واہ۔ جی جی۔ اور میں عادتاً تبرکاً میں ابتدا اچ ہک ادھا قطعہ پڑھدا ہاں، او وی میکوں یاد آ ڳئے، او ثواب سمجھ کے۔ اڈھائی شعر وی تہاݙا ہک اڈھائی شعر، او میں سݨویساں، او میں عرض کرینا سر۔ او قطعہ ہے سر۔ جی جی۔ ساقی تیݙی جے سعادت نہ ہوندی۔ واہ واہ۔ کہیں لائق ساݙی عبادت نہ ہوندی۔ اور پیندے کݙاہیں تاں لک لک کے پیندے، سرعام پیوݨ دی عادت نہ ہوندی۔ بہت اچھے۔ اور سرکار دی بارگاہ اچ جی جی۔ مناقب ہے سئیں۔ بسم اللہ۔ آقا دے گھر دی کریمی دا صدقے۔ واہ۔ جݙاں در تے آئے ہیں عطا کر چھڑیندن۔ بہت اچھے۔ آقا دے در دی کریمی دا صدقے، جݙاں در تے آئے ہیں عطا کر چھڑیندن۔ واہ۔ اساں سر جھکا کے اے جھولی اݙی ہے، او پرباش جھولی سدا کر چھڑیندن۔ بہت اچھے۔ اے آقا دا ٻوہا سخاوت دا گھر ہے۔ سخاوت دا گھر ہے، بے شک۔ اے مطلع ثانی ہے سئیں۔ جی جی۔ اے آقا دا ٻوہا سخاوت دا گھر ہے، او کامل عطا با رضا کر چھڑیندن۔ زبردست۔ جے بخشش دی مومن کیتی التجا ہے، گناہاں دی تختی صفا کر چھڑیندن۔ واہ۔ اور انہاں دی محبت ہے فرمان رب دا، انہاں دی ثنا وچ ہے قرآن رب دا۔ واہ۔ انہاں دی محبت ہے فرمان رب دا، انہاں دی ثنا وچ ہے قرآن رب دا۔ انہاں دے سفینے دا جو ہے مسافر، اوں مومن کوں قرب خدا کر چھڑیندن۔ بہت اچھا، بہت اچھا۔ اور نبی ساݙے، نبی، ہاں، شعر وی عرض کرینا، ایں فطرت فرشتے دی وکھری ادا ہئی۔ واہ۔ تکبر دے بدلے ملی جو سزا ہئی۔ ٹھیک ہے۔ مبارک ݙتی آݨ اوں جݙاں در تے، او پر ݙے کے اوکوں رہا کر چھڑیندن۔ واہ واہ۔ اوں خالق کوں اپݨی ایں خلقت تے ناز۔ ناز ہے۔ اوں خالق کوں اپݨی ایں خلقت تے ناز ہے۔ ایں کنبے کوں اپݨی حقیقت تے ناز۔ واہ واہ۔ اوں خالق کوں اپݨی ایں خلقت تے ناز ہے۔ کنبے۔ اوں کنبے کوں اپݨی حقیقت تے ناز اے۔ بہت اچھا۔ جتھاں اے سکونت رکھن پاک، ونڄ کے اوں خطے کوں جنت نما کر چھوڑیندن۔ اور اے قمبر زمانے دے معجز نما ہن۔ واہ۔ اے قمبر زمانے تے معجز نما ہن۔ اے دھرتی دے رہبر تے رب دی رضا ہن۔ واہ۔ جتھاں جئیں مصیبت دے وچ یاد کیتے، اتھاؤں ٻہہ کے حاجت روا کر چھوڑے۔ روا کر چھوڑے۔ واہ۔ اتھاؤں ٻہہ کے حاجت روا کر چھوڑے۔ ماشاءاللہ۔ جی، منعقد۔ تے کوئی سلام ہے امام عالی مقام؟ ہاں، سلام امام عالی مقام میں عرض کرنا۔ کیونکہ محرم قریب ہے۔ جی، بالکل۔ تاں نواسۂ رسول، جی، جی۔ جگر گوشۂ بتول، تے بارگاہ وچ اس کوں عطا فرماؤ۔ اردو ہے سئیں؟ جی، جی۔ عطا کریں۔ اے نور دین، اے گلزار چمن میرا سلام۔ واہ۔ اے نور دین، اے گلزار چمن میرا سلام۔ اے شہسوار حق، اے شاہ زمن میرا سلام۔ سلام۔ اے پاسبان حریت، اے ولایت کے ولی۔ واہ۔ اے رہبر حق، اے جادۂ فکر و فن میرا سلام۔ سلام۔ سلام اے مرجع خلق میرا، سلام اے مرجع خلق خدا میرا سلام۔ ماشاءاللہ۔ سلام اے روح صدق و صفا میرا سلام۔ بہت اچھا۔ سلام اے مرکز قول و وفا میرا سلام۔ سلام اے ہادی حق نما میرا سلام۔ سلام اے اخی حسن مجتبیٰ میرا سلام۔ سلام اے کشتۂ راہ خدا میرا سلام۔ زبردست۔ سلام اے قلزم صبر و رضا میرا سلام۔ میرا سلام۔ سلام اے مرکز یرید اللہ میرا سلام۔ واہ۔ سلام اے زینت ارض و سما میرا سلام۔ سلام یا شیر خدا، ابن شیر خدا میرا سلام۔ سلام مشکل کشا، ابن مشکل کشا میرا سلام۔ سلام اے راکب دوش مصطفیٰ میرا سلام۔ سلام اے شہنشاہ کرب و بلا میرا سلام۔ جی بسم اللہ۔ ماشاءاللہ سئیں، خوبصورت نذرانہ عقیدت پارا بارگاہ امام عالی مقام۔ انشاءاللہ۔ تے اچھا، ایندے علاوہ کتنے اوصاف وچ تساں طبع آزمائی کیتی ہے؟ تقریباً، ݙوہڑا۔ جی، جی، قطعہ، ݙوہڑا، مسدس، غزل، نظم، آزاد نظم۔ تقریباً۔ اچھا، ہک دور وچوں آئے، جی ہاں۔ جیڑھے ویلے سرائیکی مشاعریاں وچ نظم دا ہک دور چلیا۔ ہاں، بالکل چلیا۔ رواں نظماں۔ ہاں۔ اور بڑیاں پسند کیتیاں ویندیاں۔ ایندے کوئی شک نہیں۔ تے ایویں وقت اساں ݙٹھا طارق خان جیڑھا ݙوہڑے کوں عروج۔ طارق خان، احمد خان طارق۔ جی، بند کوں عروج ݙتا۔ تاں بند کوں عروج ݙتا، جی ہاں۔ ݙوہڑے کوں عروج ݙتا۔ تاں اوں ویلے مقصد ہے کہ بھئی ہر دور وچ، ہݨ وی کھلے مشاعریاں وچ نظم اور ݙوہڑے دی حکمرانی زیادہ رہندی۔ بالکل ایویں ہے۔ غزل وی سݨدن لوگ۔ جی، بالکل سݨدن۔ لیکن زیادہ تر ایں کوں پسند کریندن۔ نظم کوں پسند کریندن، ݙوہڑے کوں پسند کریندن، بلکہ ݙوہڑے دی فرمائش کیتی ویندی ہے، ݙوہڑے دی ڈیمانڈ کیتی ویندی پئی ہے۔ کجھ چند ݙوہڑیاں توں ہی اساں تہاݙے کولوں شروع کریندے ہیں۔ اچھا۔ جی، جی۔ میں عرض کر ݙینا ݙو ترے بند ایویں جیڑھے یاد ہن سئیں۔ جی، جی، بسم اللہ۔ خود غرض شکاری حسن دے ہر جا، ظلم دے ڄال وچھائی رکھدے۔ واہ۔ خود غرض شکاری حسن دے ہر جا، ظلم دے ڄال وچھائی رکھدن۔ لا چوڳے چوڳ محبتاں دے، شہباز حسین پھسائی رکھدن۔ آہا، کیا بات ہے۔ کئی کملے پکھݨوں پھس پوندن۔ اچھا۔ پر پٹ کے قید کرائی رکھدن۔ بہت اچھے۔ کم ظرف ہن قمبر دنیا تے، جیڑھے لیک وفا کوں لائی رکھدن۔ واہ واہ، واہ واہ، خوبصورت۔ اور ایویں مختلف ٹیسٹ مختلف ہوسن، جی، جی، مضمون۔ اور جیکوں اپݨے آپ دا علم نہیں، او ٻئے دی قیمت کیا ڄاݨے۔ کیا ڄاݨے۔ جئیں بھل کے پیتی نہ ہووے، او مئے دی قیمت کیا ڄاݨے۔ بہت اچھا۔ اور جیکوں دل جئی شے مل مفت ونڄے، اوں شے دی قیمت کیا ڄاݨے۔ جیڑھا ٹرݨ توں واقف نئیں قمبر، ٹر آئے دی قیمت کیا ڄاݨے۔ واہ واہ، واہ واہ۔ ہک ٻیا بند عرض کرینداں۔ اساں اپݨی ٻال کے سیکی ہے، کہیں مانگویں بھاہ دا بھوم نسے۔ واہ واہ۔ اساں اپݨی ٻال کے سیکی، ٻال کے سیکی ہے، کہیں مانگویں بھاہ دا بھوم نسے۔ بے لوث وفا دے طالب ہیں، کہیں لالچی ساہ دا بھوم نسے۔ واہ واہ۔ اور جئیں چاہ وچ قمبر چاہ کائنی۔ چاہ کائنی۔ واہ، کیا مصرع ہے سئیں۔ جئیں چاہ وچ قمبر چاہ کائنی، سروں ایجھی چاہ دا بھوم نسے۔ بہت خوب۔ ساݙی منزل عشق دی منزل ہے، بے مقصد راہ دا بھوم نسے۔ زبردست، زبردست، کیا بات۔ ݙوہڑے دا پیش کر۔ واہ واہ۔ جی۔ ماشاءاللہ سر۔ اچھا، تے ایویں غزلاں وی کوئی لکھن؟ جی بالکل، غزل میں آکھی ہے، غزل دا ایݙی وݙا میݙا ماݨ تاں کائنی، بہرحال میں کوشش کیتی ہے غزلاں دے اتے۔ ماشاءاللہ، ݙو چار ایویں کیا ݙو چار شعر میں عرض کر ݙینداں۔ سائیں، مختلف رنگ، مختلف غزلاں دے ݙو چار۔ غیر مردف ہے سئیں۔ جی جی۔ مطلع، کائنی لبھدا محرم دل دا جو ہمراز بݨاواں۔ واہ۔ کیندے نال ودھاواں الفت، کیکوں درد سݨاواں۔ ہاں، بہت اچھا۔ اے طرح مصرع آیا ملتان توں سئیں۔ اچھا، اچھا۔ طرح، گزرے ویلے یاد آون تاں کونج وانگوں کرلاواں۔ اوندے اتے۔ اچھا، گرہ اوکوں لائی ہوئی سی۔ ہاں۔ کائنی لبھدا محرم دل دا جو ہمراز بݨاواں۔ ٹھیک ہے۔ کیندے نال ودھاواں الفت، کیکوں درد سݨاواں۔ بہت اچھا۔ اور مطلع ثانی ہے۔ جی جی۔ ہر ہک ڈھول نشانی تیݙی چم اکھیاں تے لاواں۔ نئیں الویندا فوٹو تیݙا، کیندے نال الاواں۔ اور سک ہئی۔ جی جی۔ اپݨے مستقبل دے فیصلے آپ کریسوں۔ ٹھیک ہے۔ سک ہئی اپݨے مستقبل دے فیصلے آپ کریسوں۔ کیویں خود کوں رسم رواج دی لعنت توں بچواواں۔ بچواواں۔ اور تیݙی پیت پریت دا پرتݨ نقش ہئی میݙے دل تے۔ دل تے۔ تیݙی پیت پریت دا پرتݨ۔ اچھا۔ نقش ہئی میݙے دل تے۔ کائنم سہندی تیݙا شکوہ نہ وت سیک کݨاواں۔ واہ واہ۔ اور گرہ ݙیکھسو، یاداں تلخ حقیقت ہوندین، یاداں کون بھلاوے۔ بھلاوے۔ یاداں تلخ حقیقت ہوندین، یاداں کون بھلاوے۔ واہ واہ۔ گزرے ویلے یاد آون تاں کونج وانگوں کرلاواں۔ کیا بات، کیا بات۔ اور اے کرلاواں دا ہک شعر ٻیا عرض کرینداں سئیں۔ جی۔ اور میݙی آس دے اہم تقاضے آخر ایں تاں نہ ہن۔ واہ واہ۔ میݙی آس دے اہم تقاضے آخر ایں تاں نہ ہن۔ ترٹ کے تیݙے ساتھ کنوں ودونج وانگوں کرلاواں۔ آہا ہا ہا، کیا بات ہے، کیا بات ہے، زبردست۔ سائیں بسم اللہ۔ میݙی آس دے اہم تقاضے آخر ایں تاں نہ ہن۔ نہ ہن۔ ترٹ کے تیݙے ساتھ کنوں ودی کونج وانگوں کرلاواں۔ اور غزل دے ڈھائی شعر ہک ٻئے وی ہن۔ اتھ قرب نوازی دا ستم یاد رکھیسوں۔ اچھا۔ اتھ قرب نوازی، قرب نوازی دا ستم یاد رکھیسوں۔ ایں قوم دا بچ ڳئے جو بھرم یاد رکھیسوں۔ بہت اچھا۔ ہر شخص اتھاں ذات دے پنجرے دا ہے قیدی۔ ٹھیک ہے۔ ہر شخص اتھاں ذات دے پنجرے دا ہے قیدی۔ ایں زہر ہلاہل دا ورم یاد رکھیسوں۔ ہاں ہاں۔ اور 100 سال دی وتھ ہے ایں تیݙے قول تے فعل اچ۔ فعل اچ۔ 100 سال دی وتھ ہے ایں تیݙے قول تے فعل اچ۔ اے ظلم تیݙا اہل قلم یاد رکھیسوں۔ واہ واہ۔ اور دشمن توں کݙاہیں خوف نی کھادا مگر اڄ تک۔ اچھا۔ دشمن توں کݙاہیں خوف نی کھادا مگر اڄ تک۔ اے خوف ہے اپݨیاں دا کرم یاد رکھیسوں۔ اتھ قرب نوازی دا ستم یاد رکھیسوں۔ ایں قوم دا بچ ڳئے جو بھرم یاد رکھیسوں۔ جی سر۔ اچھا، کوئی اپݨا قومی سطح تے جیویں سرائیکی دا ہے ہک سلسلہ ہے، یا وسیب دے اتے کوئی جیویں ریت روایت ہے، ایں حوالے نال وی کجھ آکھے۔ جی، ضرور آکھیسی۔ نظماں دے شکل وچ وی آکھیا ہے، غزل دے شکل وچ وی آکھیا ہے۔ جی، عطا کرو کوئی، اے رنگ وی عطا کرو۔ غزل دی یعنی نمونے تے، غزل تاں نہیں آکھا ونڄ سڳدا، نمونے دی اوں طرز، یعنی جیویں غزل دا نمونہ ہوندا ہے۔ ٹھیک ہے۔ اوندے وچ میں کوشش کیتی ہے، نظم دی شکل وچ کیتی ہے۔ جی، جی۔ آزاد نظم دی شکل وچ کیتی ہے۔ ہاں، ݙوہائیں رنگ ݙسیسو سر۔ کھلے لفظیں دے وچ جذبیاں دا اڄ اظہار کرݨا ہے۔ واہ۔ کھلے لفظیں دے وچ جذبیاں دا اڄ اظہار کرݨا ہے۔ یزیداں نال ول خود کوں سر پیکار کرݨا۔ ہاں۔ جیڑھا خود کوں سمجھدا ہے وݙا آمر ایں دنیا تے۔ واہ۔ جیڑھا خود کوں سمجھدا ہے وݙا آمر ایں دنیا تے۔ اساں اوندیاں ایں سوچاں تے مسلسل وار کرݨا ہے۔ واہ، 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 واہ۔ اور اے نسلاں پڑھ کے نہ بھٹکن کݙاہیں آمر دیاں چالاں تے۔ مقدمہ حق تے باطل دا ایجھاں تیار کرݨا ہے۔ بہت اچھا۔ اور جیڑھے دل وچ اے جھا کائنی ساݙے مزدور مفلس دی۔ ہاں۔ جیڑھے دل وچ اے جھا کائنی ساݙے مزدور مفلس دی، اوہی فرعون کوں چیلنج سر بازار کرݨا ہے۔ بہت اچھا، بہت اچھا۔ کیا اور محبت دے محابے توں اساں بے لوث وکدے ہیں۔ اچھا۔ محبت دے محابے توں اساں بے لوث وکدے ہیں۔ نہ وسرے زندگی بھر جو اساں او پیار کرݨا ہے۔ واہ واہ۔ اور کݙاہیں مظلوم طبقے دی نہ تھیوے دل آزاری ول۔ واہ۔ کݙاہیں مظلوم طبقے دی نہ تھیوے دل آزاری ول۔ تکبر دیاں فصیلاں کوں ایجھاں مسمار کرݨا ہے۔ واہ واہ۔ اور جیڑھا مزدور دی محنت کوں اپݨا حق سمجھدا ہے۔ ہاں۔ عبادت ڄاݨ کے اوکوں اساں فنار کرݨا ہے۔ واہ واہ۔ اور ساݙے قدماں دے وچ آمر دی پڳ نہیں، سر وی رل ویسی۔ آہا، کیا مصرع ہے۔ جی، جی۔ بہت۔ ساݙے قدماں دے وچ آمر دی پڳ نہیں، سر وی رل ویسن۔ اساں مظلوم لوکاں کوں ایجھاں بیدار کرݨا ہے۔ بہت اچھا۔ اور کھلے لفظیں دے وچ جذبیاں دا اڄ اظہار کرݨا ہے۔ یزیداں نال ول خود کوں سر پیکار۔ کیا بات، کیا بات۔ جی سر۔ اچھا، کوئی نظم دا وی ساکوں رنگ ݙکھاؤ۔ ہاں، نظماں ہن سئیں۔ جی، جی۔ ہک نظم the title ہے اعلان بغاوت۔ اچھا۔ جی، جی۔ ٻئی ہک نظم ہے بیداری ملت۔ ہݨ جیڑھا تساں فرماؤ، میں او نظم پیش کر رہا ہاں۔ جیڑھی تہاکوں پسند ہووے۔ سئیں، پسند تاں ساریاں ہن، جی، کیونکہ پسند تاں کلام جو ہن سئیں۔ کوئی سݨوا ݙیو، بسم اللہ۔ ہاں، میں کوشش کرینداں کہ نہ، سولی ہے جیڑھی نظم میں او عرض کر ݙینا۔ جی، جی، عطا ہو۔ پہلے تیاری کون ہئی۔ بیداری ملت سئیں۔ جی، جی، بسم اللہ۔ میݙی مظلوم دھرتی دے مظلوم لوگو، ہے میݙی صدا میں ڳلیندا وداں۔ واہ۔ میݙی مظلوم دھرتی دے مظلوم لوگو، ہے میݙی صدا میں ڳلیندا وداں۔ ساݙا سانجھا سفر تھی ڳیا ہے پر خطر، اے ہے کیندی خطا میں ڳلیندا۔ واہ واہ، واہ واہ۔ ساݙا سانجھا سفر تھی ڳیا ہے پر خطر، اے ہے کیندی خطا میں ڳلیندا وداں۔ پاک دھرتی اتے روح دا پنچھی لتھا ہے، ہس نرالی ادا میں ڳلیندا وداں۔ بہت اچھا۔ رس رسینے زمانے دی ہک ریت ہن، رس ڳیا ہے ݙیو منا میں ڳلیندا وداں۔ بھل بھلیکھے ہوسن کہیں دے لیکھے ہوسن۔ لیکھے ہوسن، واہ واہ، واہ واہ۔ بھل بھلیکھے ہوسن کہیں دے لیکھے ہوسن، ہݨ اوکوں ݙیو بھلا میں ڳلیندا وداں۔ انوں جذبات ہن، انوں صدمات۔ واہ واہ، بہت اچھا۔ انوں جذبات ہن، انوں صدمات ہن، کوئی ونڄاوے نہ راہ میں ڳلیندا وداں۔ جند بچاوݨ اتھاں، سچ سݨاوݨ اتھاں، ہے اوندی کیا سزا؟ میں ڳلیندا وداں۔ واہ واہ، واہ واہ۔ جند بچاوݨ اتھاں، سچ سݨاوݨ اتھاں، ہے اوندی کیا سزا؟ میں ڳلیندا وداں۔ وقت دی مصلحت کیا رکیسی میکوں، ڳالھ ہے برملا میں ڳلیندا۔ زبردست، زبردست۔ وقت دی مصلحت کیا رکیسی میکوں، ڳالھ ہے برملا میں ڳلیندا وداں۔ سارے منصف مزاجاں دی محفل ہے اے۔ واہ۔ سارے منصف مزاجاں دی محفل ہے اے۔ سارے منصف مزاجاں دی محفل اتھ ہے میݙی التجا، میں ڳلیندا وداں کتھاں انصاف ملدا پیا ہے ملک وچ، کوئی ݙکھا ݙیوے ہا، میں ڳلیندا وداں۔ پاک دھرتی دے مظلوم خوش تھی ونڄن، اڄ تاں ایں ڳالھ دا چا اعادہ کرو۔ ظلم ظالم دا دھرتی تے ول نہ تھیوے، پڑھ کے کلمہ میݙے نال وعدہ کرو۔ زبردست، زبردست، بہت خوب، بہت خوب۔ اے خوبصورت ہک پہلا بند ہے، ترے بند ہن نظم دے۔ جی، عطا کرو، پاݨی عطا کرو۔ پاݨی، جی، جی۔ ظلم کیا کیا ڳݨاواں اتھاں دوستو، ظلم تھیندا پیا ہے، لوگ خاموش ہن۔ ظلم کیا کیا ڳݨاواں اتھاں دوستو، ظلم تھیندا پیا ہے، لوگ خاموش ہن۔ واہ۔ چارے چنڈا توں آہ و فغاں دا اتھاں غل سݨیندا پیا ہے، لوگ خاموش ہن۔ واہ۔ جیویں حق ہے اے زندگی گزارݨ دا، اتھ کون جیندا پیا ہے، لوگ خاموش ہن۔ بہت اچھا۔ اتھاں افلاس مارے ہوئے مزدور دا حق کھسیندا پیا ہے، لوگ خاموش ہن۔ 24 گھنٹے مشقت دا جو خون تھئے، کون پیندا پیا ہے، لوگ خاموش ہن۔ زبردست۔ اتھاں مظلوم رو رو کے ہر روز دا زخم سیندا پیا ہے، لوگ خاموش ہن۔ بس لڑا ݙیو بھرا کوں بھرا نال، اتھ شر اٹھیندا پیا ہے، لوگ خاموش ہن۔ زبردست۔ ساݙے کیتے یہودی محلات وچ کیا سچیندا پیا ہے، لوگ خاموش ہن۔ گنگ ہن اے زباناں یا کوئی خوف ہے، گھر لٹیندا پیا ہے، لوگ خاموش ہن۔ ایں توں بہتر ہے قمبر اساں مر ونڄوں، متاں غیریں دی خاطر خوشامد تھیوے۔ واہ واہ۔ ریزہ ریزہ تھیون جسم ساݙے اتھاں، پچھے بے شک یہودی برآمد تھیوے۔ واہ۔ اور آخری بند ہے۔ جی، جی۔ میݙی مظلوم دھرتی توں آباد رہ، میکوں کر ݙے جدا میں شرمسار ہاں۔ ہاں۔ میکوں غربت دے جرم اچ اے نفرت ملی، اے مقدر میݙا میں شرمسار ہاں۔ واہ واہ۔ میݙیاں معصوم سوچاں مچلدیاں ریہاں، نئیں ملی کوئی جزا، میں شرمسار ہاں۔ تیکوں جنت نما میں بݨاواں تاں ہا، نئیں ملیا آسرا، میں شرمسار ہاں۔ واہ واہ۔ خود نمائی دا دھوکا اتھاں کھا کرائیں، لوک بݨ ڳن خدا، میں شرمسار ہاں۔ ہر قدم تے اتھاں ظلم ہے گھات وچ۔ واہ۔ میں نی سنگدا مٹا، میں شرمسار ہاں۔ تیݙے مخلص کوں ہݨ زندہ رہوݨ کیتے نئیں بھڳیندی سزا، میں شرمسار ہاں۔ واہ واہ۔ تیݙے دشمن ودن تیݙے سینے اتے، تھی کرائیں بے حیا، میں شرمسار ہاں۔ واہ واہ۔ میں تاں اݨ پھر ہمی، ڈھیر پھردن اتھاں، او وی رکھدن ریا، میں شرمسار ہاں۔ واہ۔ پاک دھرتی میں آکھے میکوں معاف کر، فرض میݙا ہا میں توں قضا تھی ڳیا ہے۔ میݙا حق ہے حقیقت الاوݨ اتھاں، چلو تھوڑا سہی کجھ ادا تھی ڳیا۔ ادا تھی ڳیا۔ چلو تھوڑا سہی کجھ ادا تھی ڳیا۔ ماشاءاللہ سئیں، ساݙے پروگرام کوں جمن شاہ توں پسند کریندے پئن سید عارش گیلانی سئیں۔ سئیں مہربانی۔ شہباز بھٹی سئیں اور انہاں دی سنگت، اساں انہاں دے تھورائت ہیں۔ اور ایں وقت او ساݙے صابر جاذب صاحب دا ݙو کتاباں جیڑھیاں آئین، جی سر۔ رسائی ادب دے حوالے نال، انہاں دی تقریب بھی ہݨے شروع تھیوݨ والی ہے۔ اور دوست اتھاں آندے پئن، اساں بھی دعوت ݙیندے پئے ہیں ساریاں کوں کہ جو ہی ساݙا اعلان سݨن تے عارش گیلانی کن ایک بہت خوبصورت پروگرام اڄ تھیندا پئے۔ واہ۔ اتھاں ضرور تشریف گھن آسن۔ جی سئیں۔ جی، بسم اللہ۔ ٻیا جیڑھی نظم والی کتاب ہے، جی۔ اوندے توں کوئی رنگ ݙکھاؤ ساکوں۔ جی سر، اے معراج عقیدت ہے۔ جی، جی۔ کیونکہ ایندے وچ ذکر اہل بیت ہے۔ جی، جی۔ حمد ہے، نعت ہے، منقبت ہے، مرثیہ بھی ہے سئیں۔ ٹھیک ہے۔ میں انشاءاللہ کوشش کرینا کجھ چند شعر ایندے وچوں جناب دے وقت سماعت کرینا سئیں۔ بسم اللہ۔ کمال ہے سئیں، اور ہر حوالے نال، وزن اوزان دے حوالے نال تہاݙی شاعری مکمل ہے۔ ساکوں ماݨ ہے۔ ذکر سرکار رسالت مآب دا سئیں۔ بسم اللہ۔ تہذیب تمدن تقوے دی بنیاد حضور دا در ہے۔ بے شک، بے شک۔ تہذیب تمدن تقوے دی بنیاد حضور دا در ہے۔ کائنات تے رحمت وسدی ہے، مصداق رسول دا گھر ہے۔ گھر ہے۔ اور ایں در توں سب کجھ ملدا ہے، ایں گھر کوں اتنی پھر ہے۔ واہ واہ۔ جیڑھا نوکر ایں در پاک دا ہے، وت اوکوں کس دا ݙر ہے۔ ݙر ہے۔ واہ واہ۔ جیڑھا نوکر ایں در پاک دا ہے۔ وت اوکوں کس دا ݙر؟ ہاں، وت اوکوں کس دا ݙر ہے۔ اور ایویں۔ جی۔ بھل نہیں سڳدا بشر کوئی رب دے ایں احسان کوں۔ اچھا۔ اشرف المخلوق دا رتبہ ݙتس انسان کوں۔ بہت اچھا۔ آ وقت کجھ اوکھا ڳیا ہے، مضبوط رکھ ایمان کوں۔ ایمان کوں۔ او ہے موالی جئیں سنڄاتا ہے مصطفیٰ دی شان کوں۔ زبردست۔ اللہ دی کائنات وچ مسلم سݙاوݨ سوکھ ہے۔ او خوف آندے روز محشر سر بچاوݨ اوکھ ہے۔ اوکھ ہے۔ اور اے نور پنجتن خدا دا نور ہے، نہ اے خدا توں جدا نظردن۔ واہ۔ اے عقیدتاً بند ہے میݙا۔ بسم اللہ۔ بڑا مشہور زمانہ سئیں۔ جی، جی۔ بس آ ڳئے، میں پڑھدا پیاں۔ اے نور پنجتن خدا دا نور ہے، نہ اے خدا توں جدا نظردن۔ واہ واہ۔ انہاں دی مرضی ہے رب دی مرضی، اے سارے رب دی رضا نظردن۔ بے شک، بے شک۔ اور محب جیکوں جتھاں پکارے، اے سارے مشکل کشا نظردن۔ ماشاءاللہ۔ اڳوں تے ودھ کے جیکر ݙکھیجے، کتھائیں کتھائیں اے خدا نظردن۔ ماشاءاللہ۔ اور اے آپ آہدن خدا نہ آکھو وگرنہ اساں خدا سݙیندے۔ واہ۔ خدا دی ساری خدائی دے رب ہن، خدا نہ آہدے تے کیا سݙیندے۔ واہ۔ اے میں پہلے وی عرض کیتے کہ چونکہ اے میݙی عقیدت دا بند ہے۔ عقیدتاً، ٹھیک۔ اور سرکار دی خلقت نہیں بلکہ آمد ہے۔ جی، جی۔ کائنات دی خلقت دا مقصد جبریل توں پچھ، رحمان توں پچھ۔ واہ۔ یا پچھ اصحاب محمد توں، یا خالق دے قرآن توں پچھ۔ بہت اچھا۔ اور یا پچھ آدم دی مرقد توں، یا خود محسن انسان توں پچھ۔ یا پچھ شیر یزدان کنوں، یا ول اپݨے ایمان توں پچھ۔ اے منکر نور محمد دا ایں ڳالھ توݨی نہیں آ سڳدا۔ بے شک۔ کئیں غرض کیتے کائنات بݨی، ایں راز کوں توں نہیں پا سڳدا۔ پا سڳدا۔ واہ، واہ۔ بس اے نمونہ ہن سئیں، جی، جی، چھوٹے چھوٹے میں۔ رنگ ݙیندے ہو۔ ماشاءاللہ۔ بہت خوبصورت رنگ ہن۔ رجب دی 13 کوں ظاہری دنیا تے تھئی ہے خیر الورا دی آمد۔ مولا امیر علیہ السلام دی جی، ولادت باسط۔ آمد تے سئیں۔ ٹھیک ہے۔ رجب دی 13 کوں ظاہری دنیا تے تھئی ہے خیر الورا دی آمد۔ ودھی ہے زینت جلی دے گھر دی جو تھئی ہے مشکل کشا دی آمد۔ بہت اچھا۔ ترٹن سلاسل کفر دے سارے جو تھئی ہے دست خدا دی آمد۔ واہ واہ۔ نبی شکر دیاں پڑھین نمازاں جو تھئی ہے میݙے بھرا دی آمد۔ بہت اچھا۔ ہتھاں تے چا کے رسول آہدا ہے دنیا والو اے بو تراب ہے۔ واہ۔ اے علم وحدت دا شہر مایاں تے میں تئیں پہنچݨ دا پہلا باب ہے۔ بہت، بہت، کیا حدیث نبی کوں تساں بیان کیتے۔ اور حسین گماں ہے، عجب سماں ہے، حسین محفل جو اے سجی ہے۔ واہ واہ۔ فرشتے آہدن سجی ہے جنت تے نال دوزخ ٻجھی ٻجھی ہے۔ واہ۔ علی دی آمد تاں نہیں جہاں تے، جہان والیاں دی اے خوشی ہے۔ جہاں دے خالق نے اپݨی خلقت کوں ایݙی عظمت وی خود ݙتی ہے۔ خود ݙتی۔ بہار آمد علی توں خوش تھی۔ واہ۔ چمن دی کھلری کلی کلی ہے۔ کلی کلی۔ صدا پئی آندی گلی گلی ہے، علی علی ہے، علی علی۔ واہ۔ جی سائیں، بسم اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی سائیں۔ کجھ ٻیا عرض کروں سر؟ جی، جی، بالکل، عطا کرو۔ ماشاءاللہ۔ پیسے دے پھل۔ ماشاءاللہ سائیں۔ اور رامپور دوٹے توں سارے دوست ہن سائیں۔ جی، بسم اللہ۔ علی حسن کندی صاحب۔ جی، جی۔ او پروگرام کوں ݙیہدے ٻیٹھن، سلام ݙیندے پئن تہاکوں۔ ماشاءاللہ، پسند کریندے پئن۔ تھورائتے سائیں جناب کندی صاحب۔ منقبت ہن سرکار دی سئیں۔ جی، جی، عطا۔ عقیدت ہے رکھیندے ہیں سہارے تاجداریں دے۔ واہ۔ عقیدت ہے رکھیندے ہیں سہارے تاجداریں دے۔ اے ہر کہیں دے نصیب وچ نہیں نظارے تاجداریں دے۔ واہ۔ سخن دی سلطنت دے وچ سکونت عام جہیں شے ہے۔ جی، جی۔ اے ہر کوئی نہیں سمجھ سڳدا اشارے تاجداریں دے۔ بہت اچھا۔ اور جݙاں خالق کریندا ہے عطا اپݨی مشیت ول۔ مشیت۔ جݙاں خالق کریندا ہے عطا اپݨی مشیت ول، پرے تیں ہن سݨے ویندے نقارے تاجداریں دے۔ واہ واہ۔ اے سیم و زر ضمانت نہیں۔ واہ۔ ہاں، اے سیم و زر ضمانت نہیں۔ حیثیت کوئی گارنٹی نہیں۔ مودت ہے تاں ملدے ہن ونڈارے تاجداریں دے۔ واہ، واہ، واہ۔ اور تعجب خیز لڳدا ہے جیکوں کائنات دا جھکݨا۔ واہ۔ تعجب خیز لڳدا ہے جیکوں کائنات دا جھکݨا۔ تاں اوکوں کیا خبر کتنن جگارے تاجداریں دے۔ واہ۔ اور نبیاں دی ایں محفل وچ ستارے روز روشن ہن۔ اچھا۔ جبیں نور دے قطرن ستارے تاجداریں دے۔ واہ، واہ۔ محابے 12، 14 دے جہاں دا حسن باقی ہے۔ بے شک۔ محابے 12، 14 دے جہاں دا حسن باقی ہے۔ ساݙی زندگی دا محور ہن ٻلارے تاجدار۔ آہا، آہا، واہ۔ ساݙی زندگی دا محور ہن ٻلارے تاجداریں دے۔ واہ۔ جی سر۔ بہت۔ اور جی سر۔ ہک مسدس ہے سئیں۔ جی سر۔ اے محفل خاص نورانی ہے، اتھ مست موالی آئے ٻیٹھن۔ آئے ٻیٹھن۔ اتھ خاص تے عام دا اٹ کائنی، اتھ ادنیٰ عالی آئے ٻیٹھن۔ کئی پر ہن نیک اعمال دے وچ، کئی عمل توں خالی آئے ٻیٹھن۔ واہ واہ۔ رکھ دید کریم دی چوکھٹ تے اݨ ڳیݨ سوالی آئے ٻیٹھن۔ اݨ ڳیݨ سوالی۔ آوے بحر ولایت چھول دے وچ، بے فیض اچھولی نہیں ولدی۔ واہ واہ۔ جیکوں پنݨ دا کمبر ݙا آندا ہے، اوندی خالی جھولی نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جی جناب سرائیک صاحب۔ بہت اچھا۔ ماشاءاللہ سئیں۔ ساݙے جیکوں کچھی اساں آہدے ہیں۔ جی، بسم اللہ۔ تے کچھی دا ہک رنگ جیڑھا ہے، او اساں ذاکرین وچ ہی سݨدے ہیں، اور جیڑھے بند ہن، اور خاص طور تے علی راجن سئیں دی جیڑھی اساں دھرتی آہدے ہیں۔ جی، جی۔ اور ایندے وچ شعراء نے وی کافی حصہ ݙتے۔ جی، جی۔ تاں میں تہاݙے کلام کوں سݨدا ٻیٹھا ہم۔ جی، جی۔ تاں میکوں ٻہوں سارے پراݨے متقدمین دے رنگ یاد آندے ہن۔ اچھا۔ امام علی شاہ شفیق سئیں جی، جی۔ گزرن، یا غلام حیدر فدا سئیں گزرن۔ جی، بسم اللہ۔ تاں انہاں دے رنگ ہن۔ یا نذر جھنڈیر سئیں، خاص طور تے۔ ہاں، بابا نذر حسین۔ بابا نذر فردوسی پاکستان۔ اور فردوسی پاکستان۔ جی، جی۔ اور انہاں دے وی بہت سارے رنگ تہاݙی شاعری چ جھلکدے پئے ہن۔ ہاں، انشاءاللہ۔ تے ساکوں مزید آخری کوئی کلام چوݨواں سݨواؤ۔ جی، جی۔ تے اس توں بعد انشاءاللہ موکل گھنسوں۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ یعنی تہاݙی خواہش ہے کہ مرثیے دے رنگ وچ ہووے؟ جی، جی۔ اچھا، اچھا۔ ہک مکالمہ ہے سئیں۔ جی، جی۔ جناب ام البنین، سیدہ ام البنین سلام اللہ علیہا نے آ کے کربلا دے وچ جیڑھے ویلے جی، جی۔ اپݨے بیٹے جناب عباس کوں پچھیا، سوال کیتے نے اور اوندا ولا جیڑھا جناب عباس نے جواب ݙتے، او سوال اور جواب دے اتے تصوراتی۔ واہ، واہ۔ عطا کر۔ میں بے شک زائر ہاں کربل دی، میݙا چن توں سݨ ہک ڳالھ اے۔ اچھا۔ میں بے شک زائر ہاں کربل دی، میݙا چن توں سݨ ہک ڳالھ اے۔ اے سچ ہے خون تے اڳ دے وچ تیݙی سیݨ دے کھلے ہن وال اے۔ ٻیا شام غریباں بھیݨیں نے کیویں کیتے ہن کٹھے ٻال اے۔ واہ۔ کیویں رسن پوائے ہن شامیاں نے، میکوں ݙے تفصیل دا حال اے۔ ٹھیک ہے۔ ایندا جیڑھے جوابات ہن، ݙو چار بند ہن سئیں۔ جی۔ میں توں نہ پچھ امڑی اے منظر، پابندیاں وچ پئے ڳیاں۔ ہاں۔ لتھے عون تے قاسم بند دے وچ، پھل برچھی دا سہہ ڳیاں۔ اور ݙیندا بدل میں نقشہ کربل دا، پاروں اذن دے میں رہ ڳیاں۔ واہ واہ۔ ٹریاں حسرت گھن کے بند دے وچ، بن بازواں دے لہہ ڳیاں۔ واہ۔ اور ٻیا بند ہے سئیں۔ جی، جی۔ ڳیاں بھیݨ بھرا دیاں امراں وچ، چپ کر کے وقت گزارے۔ واہ۔ میکوں اذن جہاد دا نہیں ملیا، ہن دل وچ درد ہزارے۔ ہزارے۔ اور جیویں میں لتھا ہاں بند دے وچ، ایویں نہیں لہندے جرارے۔ واہ۔ میں توں حال نہ پچھ ݙینہہ ݙاہویں دے، ایندا عالیہ ذمہ وار اے۔ بے شک۔ میں بھیݨ بھرا دی چپ دے وچ، میں بھیݨ بھرا دی چپ دے وچ ہم، لتھا بن صحرا وچ، بن صحرا وچ۔ میں بھیݨ بھرا دی چپ دے وچ ہم، لتھا بن صحرا وچ۔ میݙی حسرت دل وچ رہ ڳئی ہے، اے پاتا ہے میں ساہ ساہ وچ۔ واہ واہ۔ اور میکوں اذن جہاد دا نہیں ملیا۔ جی جی۔ کوئی راز ہا ایں منشا وچ۔ واہ واہ۔ عباس دی مرضی مر ڳئی ہئی، سردار دی خاص رضا وچ۔ بہت اچھا، بہت اچھا۔ اڄاں حسرت دل وچ باقی ہے، ملیا وقت ضرور مٹیساں۔ واہ واہ۔ اڄاں حسرت دل وچ باقی ہے، ملیا وقت ضرور مٹیساں۔ کیویں جنگجو جنگ وچ ویندے ہن، رہیا وعدہ اے ݙکھلیساں۔ بہت اچھا، بہت۔ ہر اڄڑی ماء دی حسرت دا ہر بدلہ آپ لہیساں۔ میݙے 12ویں ٻچڑے آوݨا ہے، ہر ظلم دا نام مٹیساں۔ مٹیساں۔ واہ۔ ایویں ہک بند۔ جی جی۔ جناب امیر علیہ السلام، ضرب در مسجد کوفہ سی۔ بے شک، بے شک۔ لڳی ضرب امیر کوں مسجد وچ، ہئی زلزل وچ ثقلین۔ آہا۔ لڳی ضرب امیر کوں مسجد وچ، ہئی زلزل۔ ہئی زلزل وچ ثقلین۔ جبریل رنا سروں تاج لہا، مغموم ہئی کل دارین۔ واہ۔ اور جھلیا سر بابے دا جھولی وچ، رنے رڄ رڄ کے حسنین۔ بہت اچھا۔ بے وارثاں وانگوں ویݨ کیتے، پردیس اچ عالیہ سئیݨ۔ ہائے ہائے۔ اور اے روح اللہ دا قتل تھیا، تھیا دین دا ٻہوں نقصان اے۔ نقصان اے۔ اے اموی سازش ازبر تھئی، تاریخ اچ باعنوان اے۔ واہ واہ۔ جھلی ضرب امیر مصلے تے، ہا ذکر زبان قرآن اے۔ واہ۔ ودے مومن اڄ تئیں روندے ہن، ارمان، ارمان، ارمان۔ ارمان۔ اچھا سئیں، بڑی مہربانی، بہت بڑا خوبصورت کلام سݨݨ کوں ملیا، جناب دی گزری وہاݨی دے متعلق دوستاں کوں آگاہی ملی۔ تاں آخر تے میں تہاکوں عرض کریساں کہ تساں ہک ساݙے سٹوڈیو چ آئے ہو، جی بسم اللہ۔ تھل رنگ پروگرام وچ آئے ہو، تہاکوں آوݨ کیویں لڳے؟ تے نالے دوست جیڑھے ساݙے ݙیہدے ٻیٹھے یا نواں نوجوان جیڑھا لکھاری ہے، اوندے واسطے کوئی پیغام ݙیوݨا چاہو؟ ہاں، سٹوڈیو چ آوݨ میکوں خوشی تھئی ہے۔ اے پروگرام ہووݨے چاہیدن، ایندے نال ہک زندگی کوں زندگی ملدی ہے سی، تے ہک روح دی غذا ہے، سلسلہ ہے۔ مہربانی۔ رہی ڳالھ لکھاریاں دا پیغام، تاں میں او اے عرض ضرور کریساں لکھاریاں کوں، قلمکاراں کوں، شعراء کوں، نثر نگاراں کوں کہ او اپݨے سامعین کوں کم از کم ہک انقلابی سوچ، ہک روح پرور سوچ توں روشناس کراون، بجائے ایندے کہ کہیں کمزوری دا پیغام ݙیون، مایوسی دا پیغام نہ ݙیون، محبت دا پیغام۔ محبت دا پیغام ݙیون، امن دا پیغام ݙیون، درس دا پیغام ݙیون۔ واہ۔ اور قوم دی ملی غیرت کوں جگاون۔ کم از کم انقلابی سوچ جتنی پروان چڑھ سڳدی ہے، اوندے تے محنت شب و روز کرن۔ انہاں دا احسان ہوسی۔ زندگی دا کوئی پتہ نہیں، کیڑھے ویلے کیڑھے موڑ تے مک ونڄے۔ بالکل۔ جتنا تھی سڳدا ہے، قوم کوں محبت، امن اور ہک غیرت بیدار کرݨ دا درس جتنا تھی سڳدا ہے، انہاں قلمکاراں توں او مہربانی کرن اور او لکھن، قوم دے سامݨے پیش کرن۔ بہت شکریہ سئیں۔ سر پیش۔ سید محمد حسین کمبر سئیں، تساں ساکوں اڄ بہت سارا وقت ݙتا تے اساں جناب دے دلوں و جانوں تھورائت ہیں۔ مہربانی سر۔ ایندے نال ہی سامعین تے ناظرین، ساݙے تھل رنگ پروگرام دا ویلا توڑ کوں پڄیا۔ اپݨے میزبان، اپݨے بھائی شمشاد سرائیکی کوں ݙیو اجازتاں۔ اللہ سوہݨے تے امان۔ فی امان اللہ۔